मुसलमानों के जलील कुत्ते, जब भूख लगती है तो हमारे जूतियां चाटता है, और जब हम तुमको रोटी देता है तो तुम हमको भौंकता है, यहूदी कुत्ता हा, यहूदी दुश्मन हा। और शराक होगा। ये कौम बेगैरत टके टके में बिकने वाली कौम है। डॉलर खोलो, डॉलर फेंको, और फिर उसके साथ गली गली में बम ब्लास्टिंग करो, खुदकुश धमाके करो, उड़ा दो इस गंदे खून को, ताकि मैं यहाँ एक नई कौम आबाद करूं, एक नया झंडा लगाऊं, एक नई आबादी बस्ती बनाऊं यहाँ पे, जो गैरतमंद कौम की हो, ता कौम ख़त्म कई। अस्सलाम वालेकुम टोलो नाज़रीनो मिनवालो ता ज़मा सलाम रुणो चरंगे मिता से पेजन इज़ ज़मा नुम खो मुमताज़ खान दे ओरिजिनल चा मोरा प्लार में नुमी खो खो चलते चलते यूं ही राहों में ज़ेब हम और सारा तो चैन शो मुमताज़ ज़ेब। ठीक शो जी ज़मरवात माँ अल्दाह की मरवात पनियाला डेरा इस्माइल खान दगा इलाके के ज़मंगा ट्राइब मरवात कबीले प्रति दी, और दे फील्ड था सन 1968 चे मुंगा कला लसम के बस सबक कोइलनो दा मुंगा कली शुगो वतन खला की वासे ब दंग दंग वो 6 फुट का दुना बम वॉलीबॉल बम कवलो मंडे बम डेरे वाले कद बम खू चातो नो डेरा इस्माइल खान के ज़मंगा यो टीचर हो, उस्ताद हो, अगर तब हम जी दा ड्रामे संग कीगी, दा ड्रामे हुनर फन पदे के पीके के ख़त्म शव है, वो बिल्कुल ख़त्म शव। लेकिन सबा को खैर चलो मीडिया डेरा ओपन शुआ, मुख्तलिफ वगैरह टेक्नोलॉजी रालाओ, टिकटॉक रालो, उस कोर जेब के एक्टर दा अदाकार दा एक ज़माने के बच्चा तस्वर नशो कवल है, और दक्षी अप्रोच छा सरा हम नो चिदा फील्ड चे दे दस शे दे। ठीक देखा ना, देखे शायरी राजी, देखे मुसव्विरी राजी, देखे मुसन्निफी राजी, अगीद पारा बे यो अदाकार हम पकार भी चे दे शायर शायरी दे परफॉर्म की सही हुएला आवाम ते थ्रो की चे दग मुसन्निफ दा हुएला अपदे तरीके हुएला चे आगा पे पूछी। नो ज़मा शौक को अलतबे मुंगा थिएटर शुरू को स्टेज डेरा इस्माइल खान के ज़मुंगा द स्कूल टीचर्स हो, उस्तादान हो, जवार शाह साहब, फ़ख्र सुलेमानी साहब और नसीर सरमद बो, वाहिद बख्श खावर बो, कौसर खुमार वगैरह दा नो मुंगा लकानी उसे मुंगा अलता स्टेज जोड़ को पखपला हैं तल बमा चादरों के दा वड़े वड़े टुकड़े बप खार के गर्जिदू गले के बमा दा खख्ते माते टुकड़े जमा कवले, और चादरों के बमा रावड़लिश पे, और यो हाल वो वेलफेयर बोर्ड वाला सोशल वेलफेयर वाला अगर हाल दा से खुला छत मत नो हो दा से ग्राउंड वंदे हो सरकारी से हो नो अल तमई वे कोने के यो साइड था मुंगा अगर खख्ते बरावड़ले और खावरे बमरावड़ले, और अल तमुंगा अपनी मदद आपके तहत स्टेज जोड़ कर लो। ब्याह के बाद मुंगा ड्रामे शुरू हुए, और माँ पहला कदम चीख एज ए विलन ड्रामा वा मास्टर रहमत अली रहमत वाला यहूदी की लड़की, हाँ नुज़द यहूदी फौज जर्नैल वमा, और बस मुसलमानान रानी सा और बस दस ग्लास अगर चिबई दा दो सली कली दी दो दाली कली दी च नबी अलैहिस्सलाम फरमाइली दी चो मा उम्मतियानो चिप मामा कलिमा वेला चलवगे दरबाने राशि कहानी उगो रमाम द्वा कहानी तड़ले दी कान तासे मुतड़े खुदा लास पचरता गैर मजहब तब लास नहीं सोचे मा तरोटे रखा अल्लाह नगवाड़े नुमुं खुदा खबर आवरिदली दी अमल खो बया मुंग मुसलमान न कहू का न मुसलमान खो मुंगा कलिमा वेले न दा पसड़ा बांधे न सब नो आगे के बमा सकौल छे जब यहूदी जर्नैल वमा और मुसलमान बराल है और जी मुंगा वो गियो मुंग तक कंबल राको गनम राक ही मुंगा कौम वो गए दवायान राको माई बाप यहूदी माई बाप मुंग तदा
ما لاس کې به هنټر و ما به ورته ویل د مسلمانانو سپیه مسلمانوں کے ذلیل کتے جب بھوک لگتی ہے تو ہمارے جوتیاں چاٹتا ہے اور جب ہم تم کو روٹی دیتا ہے تو تم ہم کو بھونکتا ہے یہودی کتا ہا یہودی دشمن ہا اور شراک ہوتا وہ جو کور تلاڑو مور بمی ویلے تو خورا ایسا کور تزویا نو ما ویلے والے آدے والے وہی تو مسلمانانو تا دعوی ادې زه نه وایم دا ډرامه ده هغه ډرامې کې کردار ده وایي نه بیا ته وایې دغسې چې مسلمانان یا خدای ما توبه ده ساده خلک وو مونږ ساده مروت خلک وو مسلمانان خلک وو نو مونږ به د خلکو ایمان ویښوله چې ویښ شئ تر ننه پورې ویښ نه شول دا د اوسه پورې وایي آی ایم ایف ته فلانکی دا مونږ ډېره توره وواله چې نبي علیه السلام نبی علیہ السلام قوم ته مونږ په سود باندې د یهودیانو نه پیسې راوړې مونږ ډېر غټ کار وکړی بس تاسو وټونه مونږ ته راکړو چې مونږ باچا نیو نو دا بوجه به زه په خپل مخ تېره کړم چې په پاکستان کې اوسم قوم ته خو نشم ویلی چې شیشې کې وګورئ نو خو مسلمانان یو نه در کې سړیتوب شته نه تاسو د اسلام په لارې روان شو مونږ چې کومه لار راخیستې د فن و ادب نو په دې کې به نام د جناب په پاکستان کې خو مارشل لا ملا لا پشتو لا سوشیالوجی لا روایات لا برټش لا مانی قانون LAW قانون مونږ کې ډېر قانونان دي دلته روایات دي زمونږ نو مونږ خو څوک پرېږدي نه مخې ته چې تاسو ته دا پیغام در ورسو نو ما ډېر شوق و ما به قرآن پاک ویلې نو زه به متاثره وم د الله پاک خبرو نه الله پاک ویلے زه به میں عیسیٰ سے پوچھوں گا ایک دن آئے گا جب میں زبردست بادشاہ ہوں گا تو میں عیسیٰ سے پوچھوں گا اے عیسیٰ کیا تم نے اپنی قوم کو بتایا کہ تم میرے بیٹے ہو عیسیٰ عرض کرے گا نہیں میرے رب امین میں نے کہا تھا میں عیسیٰ روح اللہ ہوں بندہ ہوں اللہ کا پیغمبر ہوں میں نے یہ نہیں کہا نو دا خبروں نے بس متاثر شوم د الله پاک کتاب نه د خبروں نه چې د دلوی ته وګورا اسمان او زمکه ته وګورا دا غرونو ته دریابونو ته چینو ته بیا مور پلاری و مینا بیا د مور مینا بیا یو وایف ساتھی بیا غی مینا بیا بچی بیا دا غټه مینا چې دا هغه د الله خپل مینا ٹھیک شو مونږه د آرټ فیلډ زاغه بعد بیرالم ریډیو پاکستان ته پېښور ته په سن 70 کې 1970 کې نو الته خدا شیونه نه ریډیو و یا فلم و یا تھیټر و نن سبا خو تھیټر نشته ده نن سبا خدا جنکې به غورځېږي او مونږ به نوټونه ټولو بس چې تاسو کور ته ځئ په مخه دی ښه پوه نه شو داسه اول خو به تھیټرز و قوم غیرت به مو ویښولی نو زه رالم ریډیو ته بیا به ریډیو کې زه ویلن راتلم په آواز ذریعې به مې ډرامې کولې بیا ټلویزیون رالو پاکستان ته بیا پهله قدم ما په پاکستان کې ایز ا ویلن اخیسته زه ویلن وم او سلسله شروع شوه انډسټرۍ کې ما نسیم خان د خدای وبخي هغه ما ته ویل هلکه تا هیرو اخلم نو ما ویل هیرو خو زه نه راځم وایي ولې نو ما ویل دا څه هیرو دی دا خو دوس وي چې به چوپک ګرځم زه په پښتو او په اسلام باندې مړي کوم هلته به پردۍ ښځې سره په غرونو کې وایم یا قربانه جانانه جینۍ به را سره ګډېږي دا ته هیرو وي لخدي لعنت تاسو په سوچ باندې یار خبره واورئ دا زمونږ قوم تاسو داسې ولې انپړه جاهلان یو هر یو سیاستدان اوس په اعلان وشي په خدای قسم چې له کوره به روزو فلانا زنده باد فلانا مرده باده فلانا ده ته به یې روزي ورکوې او نن سبا د فلانکی هم داسې کوم د فلانکی دا دی او هغه دی زمونږ قوم کې غیرت نشته نو دغسې شوق
زه د آرټ دنیا ته راوستم چې د الله تعالی لویي بیانوم ویلن راځم زه بیا قوم ویښوم د هغوی غیرت ویښوم لکه په یو فلم کې 3 Stupid اردو فلم کې زه یو دهشتګرد یم نو زه ټول چې کومره څومره زما ټیم وي زه هغوی ته وایم دا قوم تباہ کوي ختم کوي یہ قوم بغیرت ٹکے ٹکے میں بکنے والی قوم ہے ڈالر کھولو ڈالر پھینکو اور پھر اس کے ساتھ گلی گلی میں بم بلاسٹنگ کرو خودکش دھماکے کرو اڑا دو اس گندے خون کو تاکہ میں یہاں ایک نئی قوم آباد کروں ایک نیا جھنڈا لگاؤں ایک نئی آبادی بستی بناؤں یہاں پہ جو غیرت مند قوم کی ہو دا قوم ختم کی ما نسیم خان ته ویل وروره زه خو په ویلنز کې هغه خپل پیغام قوم ته رسوم چې هیرو شم خو جنکو سره به ډز دو او اخر کې به ویلن دی دا قوم ته داسې خبرې کوي ډز په ګولۍ به یې ولم ختم نو دا هیرو ده